سندھ توکا مردم مختلف مراحل توکا لڈتا شتگاں۔ جی۔ چیزے کراچی آباد بیتا، پدا کراچی اش دیمتر آباد بیتا۔ برو داں کہ ان the last انی در حیال من یک سندھ توکا تقریباً 75 ٹو 70% آبادی بلوچانی گی۔ پرچے کہ ہما کہ اصلی جابنند سندھ، سندھی انچو نیستی نا سندھ توکا۔ جی۔ دومی گپ ہمشیں کہ مئے کرا چے کار بئیگے، مئے کرا ہوں کہ وتی پرائیویٹ سطح، وتی جندے، مطلب سنگتان و مطلب ہمے کتابانی شکلا، ہما کلاسیکل اچو کہ شما مطلب نام گپتے لٹریچر ہے۔ شاعری لحاظا آہانی شعر موجود ہیں۔ جی۔ آہانی کتاب کہ نبشتہ بیتگاں، ہما کتاب موجود ہیں، چونکہ بلے رودن کلمتی کتاب روژن نام سرا، یا مطلب واجہ عابد آسکانی کتاباں، یا برجان برکت چیزے کتاباں، یا ملا اسماعیل پل آبادی کہ وتی آخری زند ہمودا گوازینتگی، آئی کتاب ہستاں، آئی مطلب اوبادگان کرا آئی کتاب ایراں۔ بلے چوشیں شکل مئے کرا نیستیں کہ ما آہاں انگت چاپ بکنیں کہ مئے گورا انچو مزنیں سطح توکا کار نہ بیتا۔ دومی گپ ہمشیں کہ فرید صاحب گوشگا کہ مطلب ڈائلیکٹ لحاظا ما ہمے گپ کمے دیما برگ لوٹاں۔ بچہ ڈائلیکٹ انی ہر 33 کلومیٹر رند ڈائلیکٹ چینج بی۔ جی۔ آئی ڈائلیکٹ ہوں چینج بی، ہما ایریا موسم ہوں چینج بی۔ نی مقصد گپ ہمشیں کہ ڈائلیکٹ کہ چینج بی، ہنی ما یک مثالے بدیں، انگلش مثال بدیں۔ انگلش توکا ہوں سئے ڈائلیکٹ ہیں، آسٹریلین، برٹش اور امریکن۔ بلے آ متفقاں صرف اور صرف یک الفابیٹ سرا، ہما کہ ABC 26 الفابیٹ ہے۔ بلے ایشی چہ پد اگاں سندھی ما ڈائلیکٹ بچاریں، سندھی توکا ہوں سئے ڈائلیکٹ ہیں۔ یک ڈائلیکٹ ہمشیں کہ لاڑی سندھی ہے، یکے وچولو حیدرآبادی سندھی ہے، یکے جسن اپر سندھ ہے، آئی اترادی سندھی گوشنتے۔ جی۔ نی آہانی ڈائلیکٹ بار، بلے ڈائلیکٹ چہ ابید آ ہمے کہ الفابیٹ ہیں، 52 الفابیٹ ہیں، ہمے الفابیٹان سرا متفق ہیں۔ ٹھیک ہے، آہاں متفق بیگا، 1642 آ دانک بگر ہبدمی کرنا، مطلب صدیا یا ہژدمی صدیا شتگاں، 150 سال ہمیشانی اڑ جنجال بیتا، گڑا اتکا یک سیاہگی سرا متفق بیتگاں، بلے ڈائلیکٹ آنی فرق ہے۔ انچو کہ سر گوشگا کہ ما مطلب کوئٹہ توکا یک چیزے بوانیں، بلکیں بلے نی ما نبشتہ آئی کجام ڈائلیکٹ توکا کنیں؟ جی۔ اے یک بلائیں گپے کہ مئے بلوچی بالفرض اگاں ہستیں خے، مئے بلوچی زبان توکا خے نے، بالفرض مکرانی لینگویج توکا اگاں مارا یکے خے ما کاپ وانے۔ کاپ وانے۔ اگاں ہے کہ مطلب اگاں مارا خیر محمد اصل چیئے نا، ما آئی گوشیں خیر محمد۔ خیر محمد۔ اگاں مطلب مئے گورا یکے فقیر محمد، ما آئی گوشیں پکیر محمد۔ فا ساؤنڈ مئے کرا نیست۔ نہیں، باز الفابیٹ نیست۔ باز الفابیٹ نیست کہ ہما کہ مطلب انی دومی گپ ہمشی کہ مئے گورا زیادہ تر اثرات عربی ہے و پرشن ہے گا۔ نی کراچی توکا ڈائلیکٹ چیئے چینج ہے کہ ادا اردو اثرات ہیں۔ مئے گورا کہ کلر شاہ کا نی ما ہمیش سرا کار کنگا ایں، مئے گورا زیادہ تر مئے سندھی ورڈز مئے زبان توکا پیداگا ایں۔ جی۔ اے حساب ما بلوٹیں کہ مئے زبان گار مبی۔ ظاہر ہے، ہرچ زبان توکا کہ ہما کہ زوراکیں زباناں، آئی ایک کش و کری زباناں، آئی ایک نیبرز، مطلب زبان کہ بیانتے نا، آ کہ ہاں زوراک تر بیانتے، ہما دیم لینگویج، کستری لینگویج، آہاں چہ پدا گال زیری۔ جی۔ ہنچو کہ مطلب مئے گورا بلوچی ہوں سئے ڈائلیکٹ بالفرض مکرانی، سلیمانی، رخشانی۔ رخشانی۔ نی اشانی ایریا تو بچارے اشاں اگاں بہر بکنان بکنے، ہما ڈائلیکٹ کہ ہما کہ نزدیکیں زبان آں، ہما چہ اشاں اثر زرتا۔ جی واجہ، باز جوان۔ گپ و مجلس بوگا ایں زبان ڈائلیکٹ حوالہ، تو لازمی زبان رواج گری، وانگ بی، اسکولانی تہا، کالج تہا، تو اسٹینڈرڈ نیمگا رو، وھدے کہ نبشتہ نہ بی، تو اسٹینڈرڈ نیمگا نہ رو، آئی سرا ہچ کار نہ بی۔ و زبان یک دیمروی ہما وقت کن کہ آ گپ جنگ بی یا نبشتہ بی۔ تو اگہ زبان اے وڑا میت، گڑا ایدگہ زبانانی اثر باں، انچو کہ مئے کرا اردو اثر ہستا، انگلش اثر ہستا، بلے شرط اش کہ وانگ بہ باں تو لازم ڈائلیکٹ مسئلہ ہوں گیش گیوار بوت کن۔ نوکیں سیاہگے کہ اسٹینڈرڈائز سیاہگے ہم دیما آتک کن، بلے شرط ہمیش کہ سرکار نیمگا دلگوش بدن، سبجیکٹ اسپیشلسٹ پوسٹ خالی بکن، بلوچی ءَ، پشتو ءَ کن، براہوئی ءَ بکن، تاکہ ایدے قومانی زبان، قومی زبان، آ قومی زبان دیما برواں، آہانی ترقی بہ بی، تو لازم آ ما احساس محرومی گوشے، یا احساس زبری گوشے، یا مارشت آ ہم ہلاس بوت کن، وتی زبان ءَ دیما برت کن۔ جی فائزہ، تو چی سرپد بے کہ انو وت ہم تو پی ایچ ڈی کنگا ئے، ایم فل ہم کتا، ایشی ءَ گوشاں سندی پولکاری۔ ہما پولکاری کہ پہ ڈگری خاطرا بی، آ گوشاں سندی پولکاری۔ تو اے حوالہ بلوچی زبان سرا مزنیں مردم پی ایچ ڈی کنگا ایں، تربت یونیورسٹی بی، اور علامہ اقبال یونیورسٹی ہے، بلوچستان یونیورسٹی ہے۔ تو براہوئی سرا ہم ایم فل، پی ایچ ڈی بوگا۔ اے سندی پولکاری چچو زبان دیمروئی ءِ سبب جوڑ بوت کن؟ تو کوا سبجیکٹ ایم فل ہم کتا، تو اے گپ ہم بجن، اے چچو اہم ہے؟ سر، منی ایم فل براہوئی ہے، براہوئی سبجیکٹ ہے، براہوئی شاعری ہے۔ منی پی ایچ ڈی ہے، پی ایچ ڈی مین ٹائٹل چی؟ براہوئی قدیم شاعری۔ ہاں۔ منی ایم فل ٹائٹل ہے اور منی نونا پی ایچ ڈی ہے، فیمنزم۔ منی سب ٹاپک ہے فیمنزم ان براہوئی شاعری۔ ہاں۔ آئی سرا ہے۔ سر، ایدا مزنیں مسئلہ ایش ہیں کہ ما ایم فل، پی ایچ ڈی کنگا۔ ہاں۔ ایم فل بیگا ہیں، پی ایچ ڈی بیگا ہیں، میٹرک آ گریڈ 10تھ کلاس آ آئی یک پیپر بیگا ہیں، براہوئی سبجیکٹ ہے، بلوچی ایش ہیں، ایف اے تا یک شمئے ہستیں سبجیکٹ براہوئی ہے، بلوچی ہے، بلے اسکول لیول آ اے ناپید ہیں۔ ہاں۔ لینگویجز ناپید ہیں۔ کہ بیس نہ میٹرک والا کہ بلوچی، بلے آتے ہستے، بلے سبجیکٹ اسپیشلسٹ ٹیچر نیستے۔ ٹیچر نیستے۔ ہاں۔ ٹیچر نیستے، کتاب نیستے۔ ہاں، کتاب پیپر جوڑ بیگا ہے، ہاں، بی I S C paper conduct کنگا ہے، اسسمنٹ بیگا ہے، بلے کتاب نیستے، کریکولم نیستے، آئی ٹیچر نیستے، گار ٹیچر منونا، اے ڈی ایس بیگا ہے کالجز، ہاں۔ بی ایس لیول آ، جی۔ ایسوسیٹ ڈگری ان آرٹس، آئی تا براہوئی بلوچی تمام سبجیکٹ موجود ہیں۔ ہمیں کنٹینیویشن تا بی ایس بیگا ہے، ایم اے بیگا ہے، ایم فل، پی ایچ ڈی بیگا ہے، بیس نیستے، جی۔ ٹیچر نیستے، کتاب نیستے، کتاب و گارے۔ من ہمیں خبر کرتن چے ڈائلیکٹ ہے۔ اما ای کتابانی تا سر ہاریزنٹل ورٹیکل الائنمنٹ نہیں کتابانی۔ جی۔ یک ووکیبلری گو ما نہیں، ہاں۔ کہ یک ووکیبلری ہے گو شما اے ووکیبلری سا کتاب بلکت۔ جی۔ نون اگر من وتی چے ریویو بکنین، وتی کتابانی نا، براہوئی کتابانی، بلوچی، یک رائٹر یک ہیں، آئی ڈائلیکٹ مختلف ہیں۔ گریڈ 2 کتاب تو بگندے، آئی ڈائلیکٹ مختلف ہیں، جی۔ گریڈ 3 ڈائلیکٹ مختلف ہیں۔ اے کتابانی ترا چے نے، الائنمنٹ نے۔ ہاں۔ ایشی ترا الائنمنٹ بہ بی، اے کتاب شر بہ باں، اما اے زبان اسٹرینتھن بہ بی، ہر چونکہ اردو ہے، چونکہ انگلش لینگویج، انگلش ہے۔ انگلش لینگویج تا تو ہر کجا ما تو آسٹریلیا بوانے، ہما ڈائلیکٹ ہے، تو امریکہ بوانے، ہما ڈائلیکٹ ہے۔ اما بلوچستان تو کتاباں بزورے، اما وتی بورڈ کتاباں، یک رائٹر ڈائلیکٹ مختلف، دومی ڈائریکٹر آئی رائٹنگ اسٹائل مختلف، ڈائلیکٹ مختلف، پرچے ایدا ووکیبلری نیست ایشاں، ایشانی ڈکشنری نیست، یک زبان تا یک ڈائلیکٹ سرا آ متفق نہ۔ جی۔ تو چون شمئی زبان رواج کنت؟ قوم زندہ، قوم ہمائیں کہ وتی رسم و رواجا، وتی کلچر، وتی زبان زندہ بکنت۔ باز جوان۔ جی شرف دارن، لازم زندگی و یا مانے قوم ہما کہ وتی زبان و کلچر دیما برن۔ تو یہ والا اڑ و جنجال ہست، بلے اڑ و جنجال ہر نوکیں چیزا کہ جوڑ کنے یا دیما کارے، تو اڑ و جنجال لازم باں، بلے اڑ و جنجالاں اگاں سیمینار، ورکشاپ، اے وڑیں والا پروگرام باں، تو بازیں مسئلہ گیش و گیوار بوت کن۔ اویئرنیس پروگرام اویئرنیس باں۔ پروگرام کس کمے اے پروگرام اویئرنیس حوالہ ہے۔ تو بازیں معاملہ گیش و گیوار بوت کن۔ ہچ چیز ناممکن نہیں یا مشکل تو است، ناممکن نہیں۔ تو یہ حوالہ بازیں سرکار دلگوشی بداں۔ و ماتی زباناں رواج دیگ ءِ کوشش بکناں، پرچہ کہ اے ادے قومانی، قومی زبان ءَ تو آہانی رواج دیگ مئے درستانی ذمہ واری است انت۔ فرید صاحب، مئے پروڈیوسر بلوچ خان جمالدینی ہم جستے آئیں کہ تو چی سرپد بے کہ اے انو پنچمی جماعت ءِ کہ اسٹینڈرڈ کتاب جوڑ بوتگاں، اے آ کتاباں چی چچو ہمے کہ ٹیکسٹ بک آں بورڈ آں، جی۔ مطلب دگہ زبانانی گاں، شما ٹیلی کتا چچو اسٹینڈرڈائز آں یا آہانی ریویو بوتا، اقوام طریقہ جوڑ بوتگاں، اے بابت ہمے شرفدار سرپدی بے۔ سر، اے کتاب کہ مئے ٹیکسٹ بک بورڈ ءَ جوڑ کتگاں، مئے کہ تیار آں، اے 2006، 2006 نیاما ہما کریکولم کہ پاس ششا شروع بوتگاں۔ 2006 ءَ کریکولم پاس بیتا۔ سرا۔ اچھا۔ National curriculum. ہاں۔ ہمائی سرا اے کتاب جوڑ بیتگاں۔ کریکولم اے وڑا کہ ہما مار ایس ایل اوز باقاعدہ دا کہ at the end of this lesson، جی۔ اے سبقا شے پدا ہمے زاگ اے قابل ابھی کہ اے چیز شاعری دومی چیز سکھی۔ جی۔ تو اے 2006 کریکولم مطابقاں، بالکل اسٹینڈرڈائزڈ بکاں۔ ہاں۔ لیکن پدا کو کریکولم چینج بو 2020 ءَ۔ ہاں۔ ما سنگل نیشنل کریکولم کہ آتکا ہمائی سرا مئے ریجنل لینگویجزانی کریکولم جوڑ نہ بوتا۔ جی۔ تو وجہ مطلب اولا عرض کتا، وجہ ہمیش نہیں کہ نوخیں کریکولم سرا مئے ریجنل لینگویجانی سرا کار نہ بوتا۔ ہاں۔ نوخیں کریکولم نے آتکا۔ ہاں۔ آ کتاب مئے آنی ڈیمانڈ ختم بیتا۔ ظاہر ہے ڈائریکٹر اسکول مار ڈیمانڈ دا کہ اکر لک کتاب منا بلوچی درکار ہیں، اکر براہوئی، اکر اردو، اکر انگلش ہے۔ تو یہ وتی ڈیمانڈ شے کشت کن۔ جی۔ لہذا آ کتاب تو اسٹینڈرڈائز کتاباں، ہاں۔ بہترین کتاباں 2006 کریکولم مطابق باز علم دیاں زاگانی واسطہ۔ لیکن ہما چونکہ کریکولم ختم بیتا، نوخی کریکولم نیما ما کتاب جوڑ نہ بیتگاں، تو اے وجہ آں جکتگاں۔ دومی سر ما اولی سیگمنٹ نیما ترا عرض کنگ تھا نا سوشل میڈیا۔ ہما گپا کمیں دیما براں۔ تو سوشل میڈیا ہما ہر چیز کہ بھی یہ پازیٹیو نیگیٹیو دوئیں سائیڈ ہستاں۔ سوشل میڈیا اگر ما، مئے بلوچی زبان بولوخ، آئی سرا کار کنوخ، آئی ٹیچر اگر سوشل میڈیا استعمال کناں تو ہمائی نیما ما چیزاں ہوتیگاں پیش داراں، ہما اویلیبل باں تو جوانے۔ دگہ ایشی نیگیٹیو سائیڈ ایش ایں، اگر ما ای سر کارا نہ کنوں تو المی گپے کہ فیس بک ءَ تو کہ کھولو مئے زاگ چو کنڈو منڈو کہ کھولا تو اردو ہے یا انگلش ہے یا پرشین ہے، دومی زبان چیز ہمائی سامنا کاں تو آٹومیٹیکلی ہم ہما زبان سکی۔ تو بلائیں کارے لوٹی۔ سر، اے نیمگا یک مئی ذاتی، یک دومی مئی ذاتی یک خیال ہے۔ Acquisition of knowledge. سر، بیس مئے پرائمری ایجوکیشن ہے، یعنی کلاس 1 کچی اگر دے پنچمی تک۔ ایشی سرا بلائیں کارے کہ مار ضرورت ہے۔ تو بلوچی، براہوئی، پشتو، فارسی کتاباں تو بورڈ جوڑ کاں، ہر وقت کہ کریکولم بیتا تو لازمی باں۔ لیکن آئی ساتھ ساتھ سر، مئی یک ذاتی خیال ایش ہے، رجانک، ٹرانسلیشن۔ ما وتی سائنس کتاب بلاں بلوچی نیما ٹرانسلیٹ کنوں، لمیٹڈ کاپیز آئی چھاپوں۔ ضروری نہیں کہ ہر جاگہ ما دیوں، ما ٹیچراں آئی ترجمہ کنوں دیوں، ٹیچر مئے بلوچی زبان بولوکیں استاد کہ ہستاں، ہمائی پجیا بلاں سائنس کتاب بلوچی نیما موجود بی۔ بلاں ریاضی کتاب حساب ہے بلوچی نیما ٹرانسلیٹ بی، بلاں انگریزی کتاب بلوچی نیما ترجمہ بی، تو ادا اوور برڈن نوا مئے زاگ۔ جی واجہ، باز جوان شرفدار سلیبس حوالہ گپ بوگا، تو ای بابت الما سرکاری حوالہ ای درائیں کار، کسے ذاتی حوالہ کوشش بکاں، بازیں چیزی بوت نہ کن، پرچہ کہ مزنیں وسائل لوٹی، مزنیں کارے لوٹی، تو اینو مستریں ذمہ واری سرکارے بھی، ریاستے بھی کہ آ اے جاڑو جنجالاں گیش گیوار بکن۔ اور شاں ترجمہ نگاری یا اصطلاح سازی حوالہ لازم پدا دیما معاملات ہمیں کہاں کہ اے دگہ سبجیکٹ تو پدا رجانک کنے، ترجمہ کنے، ترا پدا اصطلاح اور ٹرم جوڑ کنے کے ضرورت کپی۔ خاص کر بلوچی یا براہوئی زبان حوالہ بچارے تو ایران ہے، ہمسائے زبان ہے، سوری، ملک ہے، چائنا ہے، آودا ہما وتی ماتی زبان ءَ سائنس بہ بی یا ٹیکنالوجی بہ بی، میڈیکل بہ بی، ہر علم آہاں وتی زبان ءَ رجانک کتا یا ترجمہ کتگاں، ءُ وائنگ با اسکولاں، کالجاں اور یونیورسٹیاں۔ تو لازم اے پدا دیمتری مرحلہ اے، بلے ابرے لازم کہ بی یا سبجیکٹ اسپیشلسٹ پوسٹ باں، گڑا پدا آ دیم ءِ کار دیما بوت کن۔ نور محمد، انچو کہ سندھ ءِ حوالہ گپ بوگا ایں، پرچہ کہ تو اودا وت ہم ایکٹیو کارا ایں۔ پرچہ مئے دراہیں کار، خاص کر بلوچی براہوئی ءِ، جی۔ ہما مردماں کتگاں، وتی ذاتی جذبہ گوں۔ اگاں بلوچی ءَ بگوشیں سید ظہور شاہ ہاشمی بہ بی، میر عاقل خان مینگل بہ بی، جی۔ گل خان نصیر یا اے دگہ مئے نبشتہ کار باں، انچو کہ براہوئی ہوں ہما مردمانی وتی جذبہ بوتگاں۔ جی۔ عبدالرحمن براہوئی بہ بی، و دگہ بازیں شخصیت ہستاں۔ بلے سرکاری حوالہ ءَ کار بوگا نہ۔ جی، بالکل۔ انوگی صورت ءَ ملیر ءَ سید ریفرنس لائبریری ایں کہ صبا دشتی ءَ جوڑ کتا، جی، جی، بالکل۔ بنجلے۔ اور ریسرچ حوالہ بازیں مواد اودا است۔ بالکل۔ دگہ کجا سندھ ءَ زبان حوالہ یا این جی اوز، نان گورنمنٹ، سرکاری حوالہ، سرکاری حوالہ بوگا نہ، در سرکاری حوالہ۔ جی۔ چے وڑیں کاری بوگا ایں، اسکولانی تہا، کالجانی توکا یا اکیڈمی، مجموعی طور ءَ اگاں تو مارا سرپدی بدے۔ سر، انی سندھ ءِ حوالہ ءَ بالفرض تو اے جست کہ کراچی ءَ کو، کراچی ءَ و ظاہر ہے کہ ابدا کراچی ءِ زبان زانت و نبشتہ کار ہستاں کہ آہاں ساری ءَ لائبریری جوڑ کتہ، صحیح چیز بیگ۔ بلے کراچی ءَ چہ ابید سندھ ءَ چد و دیمتر بلوچی تہا ہچ وڑیں کار نہ بیگ۔ بلے مئے وتی جند ءَ، منی جند ءَ۔ انی اودا منی یک پرائیویٹ اسکول ہم ہستے۔ ہاں۔ اودا الحمدللہ 370، 380 زاگ وانگا۔ ہاں۔ پریپ مطلب نرسری ءَ داں کویر کلاس 5 ءَ۔ انچو کہ فرید صاحب گپ جنگا کہ ہرچ لینگویج ہے کہ فرسٹ لینگویج ہے، جی۔ مادری زبان ہے، باید انت گونڈو ءَ ہما چیز توکا ہما سبجیکٹ سمجھائینگ بہ بی۔ انی مئے کر الحمدللہ انگلش میڈیم ہے اسکول، بلے ٹیچرز ما ہما فوکس کتگاں کہ بلوچی بزاناں۔ ہاں۔ او پدا ابید کہ مطلب ڈیفینیشنز ہاں، ہاں۔ ڈیفینیشنز ہاں انگلش توکا وانینگ بیگاں، بلے گونڈو سمجھائینگ بلوچی توکا بیگاں۔ جی۔ او ہمے کہ منی اسکول من چو نہ گوشاں کہ ما مطلب دگہ زبانانی گونڈواں اودا داخلہ نہ دیاں۔ ہاں۔ بلے منی اسکول کہ ہمودا سینٹر تھیں، اودا الحمدللہ 200، 370 چک درو بلوچ ہیں۔ ہاں۔ اور پدا ٹیچرز بھی ہمیشہ کہ ٹیچر ہمیں حسابا بالفرض بایولوجی ہیں یا کیمسٹری ہیں، فزکس ہیں یا مطلب دگہ کہ سائنٹیفک سبجیکٹس ہرچی ہستاں، آہانی ما اودا ڈیفینیشن انگلش توکا وانینگیں۔ بلے گونڈواں سرپدی پدا بلوچی توکا دئیگیں کہ اشانی وتی نیٹیو لینگویج ء کہ انچو کہ شما گپ جا کہ مئے مطلب ہمساہگیں ملک ایران ایں یا ادا چائنا ایں، آ وتی فرسٹ لینگویج تہا گونڈواں وانینگا ایں و ہمے چیزانی سرپدی آہاں دئیگا ایں، گڑا آہانی دیمروی اوں چہ مارا چہ باز دیمتر ایں۔ نی مئے گورا ہمیشہ سرکاری سرپرستی سرکاری سرپرستی ہستیں۔ مکمل۔ جی، جی۔ ہر حوالہ مئے گا آوڑا نہیں۔ مئے نی بزگ و بزگ۔ ایک لیڈری کے کوکاری کا او چیزی وقت منظوری بھی۔ جی۔ پدا سرکار کہ چینج بھی، دگہ مردم کاں پدا آہانی دلچسپی و دناکی نہ بھی، تو مئے معاملات کم مختلف ہیں۔ مختلف ہیں۔ ہاں۔ نی ایشی گپ ہمشی کہ نی مئے گورا ہرچی بیگیں، چو بھی فردن سطح بیگیں، ذاتی کوشش، ذاتی کوشش چیزے کنگا ہیں، پہ وتی زبان واسطہ یک جہدے کنگا ہیں، وتی زبان دیمروی واسطہ۔ ہنی مئے جند کہ بیتا، مئے کماش کہ بیتگاں ساری مارا اے چیز، اے حسابا سما نہ داتگی۔ بلے نی کہ ما گندگیں ما وتی گونڈواں، نی مئے گونڈواں انچو کہ مطلب 100 بائی 80، 20 درصد آہاں انچو کہ مطلب سندھی زبان مئے گالاں، مئے زبان ء مئے گونڈوانی زباناں گوں ما ہوار آں۔ انچو کہ منی بلوچی ایں، مئے گونڈوانی بلوچی اودا ہمے حساب ء نہ ایں۔ جی۔ پرچے کہ زبان اگاں تو نبشتہ دومی زبان اثر اثر بینت ایں۔ ہما زبان کہ مطلب ہما اودے کہ زوراکتریں زبان آں کہ گیشتر گپ جنگ بئیگیں ہمان سرا کہ تئی چاگرد ء ہما زبان ء جابنندیں مردم کہ بیاں، ظاہر ایں آ زبان ء کہ ہما کہ کمتر گپ جنگ بی، آ مردمانی تعداد کہ کمترے بی، گڑا دگہ زبانانی لازم اثر بو۔ اثر بینت نا۔ دومی گپ کہ ما کمے ببخش کہ واجکار کہ ہمے سوشل میڈیا ء حوالہ گپ جت۔ ہنی سوشل میڈیا ء انچو کہ پازیٹیوٹی یا نیگیٹیوٹی یا دوئیں ہمے کہ گپ شما جنگا ء، بلے من چارتا کہ مئے گونڈو اگاں سوشل میڈیا ء کہ استعمال کنگا ہاں، آ گندگا ہاں کہ ایران توکا بلوچی توکا چہ کار بئیگیں، کراچی ء چہ کار بئیگیں، یا انگو برزا پنجاب تہا چہ کار بئیگیں۔ و پدا ہما ہنی مئے اڑو جنجال ڈائلیکٹ نئیں، مئے اڑو جنجال سیاہگیں۔ سیاہگ، ہاں۔ بلوچی سیاہگیں کہ ما ہمے یکیں سیاہگ سرا دنیگا متفق بیت نہ بیتگیں۔ انچو کہ سید ظہور شاہ ہاشمی ء کہ بلائیں یک کردے بیتا، آئی ء وتی زند ء 40 سال، 45 سال ہمے سیاہگ ء جوڑ کنگ ء داتا، آئی ء چہ رند نوکیں سیاہگ دگہ نیتکا۔ جی۔ انچو کہ بانک ء گپ جا کہ مئے مطلب گریڈ 1 ء یا کلاس 1 ء ٹیکسٹ بک ء تہا آئی ء ڈائلیکٹ یا آئی ء سیاہگ دگراں، پدا کلاس 2 ء آئی ء دگراں، ما وت ہمے چیز چارتگاں۔ انی مئے بلوچی تہا سیاہگ 26 آں۔ 25 ء 26 آں۔ بلے اشانی ٹیکسٹ بک توکا اشاں 34 داتا۔ نی ظاہر ہے آ مئے وتی بلوچی، زگریں بلوچی ء نہ آں۔ او ہمے کہ مطلب زبان آں، بالفرض فارسی ہیں یا عربی ہیں یا سندھی ہیں، ہماہانی سیاہگ آرتہ دا اور کتگاں گوں کہ بلوچی ء مئے گونڈو باید آئی ء بواناں۔ نی اے چیز بیت کاں، پرچے کہ گریڈ 1 ء یا کلاس 1 ء چہ تئی ہمے ڈائلیکٹ دگرے، کلاس 2 ء دگرے، پدا کلاس 3 ء دگرے۔ ایشی بنیادی سبب نور احمد اے بوتگاں کہ بلوچستان ء رقبہ ڈگار مزن ہے، ہر علاقہ چہ دومی علاقہ چہ دور ہے۔ جی۔ او لازمی طور پر اے ڈائلیکٹ ء فرق بوت کن۔ بیت کن، جی۔ تو ای وڑو نوشے کہ بھئی مکران ڈائلیکٹ اسٹینڈرڈ ہے او کوہ سلیمان اسٹینڈرڈ نہیں، آئی مان نہ کنگ بو۔ جی۔ بلے منی وتی ذاتی خیال ہے، اے وڑیں چیزے کورسے ٹہینگ بی یا سیمینارے بی یا یونیورسٹی توکا ماسٹر لیول ء کوئسچن پیپر بہ باں یا پبلک سروس کمیشن بہ باں، آ بازیں اوار بہ باں۔ جی۔ دراہیں ڈائلیکٹ اوار بہ باں۔ پرچہ اسٹینڈرڈ نیمگا ہما وقت روے تو کارے کنے مکس بی اوار توار گوں یک اسٹیج ء رو۔ نو اے دورا اگاں تو یکے بگوشے کہ بھئی رخشانی اے لفظ بلوچی نہیں، برزکان میں بلوچی نہیں، تو آئیے بسمجھ کہ آئیے قدیمی لوگ گوننگو۔ اور زبان الفاظ، انچو کہ انگلش شما وت لٹریچر مردم انگلش ونتا۔ انگلش آ یک چیزی واسطہ 15، 20 لفظ ورڈ ہستے۔ جی۔ تو ای وہ بلوچی اگر بی بی، اے عربی گپے نہیں، ای وہ گنج ای، مطلب ایک زبان گنج ای کہ آئی توکا انچو لفظیات ہست۔ تو اے معاملات منی ہیالا ہمینچو کہ کار کنگ بی، چیز دیما بیا، آئی توکا وت تبدیلی آہاں بوت۔ ما سر شکم چو دیمترا برگ لوٹاں ہمے گپا۔ انی من ای گوشگ مقصد اے نہیں کہ مطلب رخشانی یا مطلب کوہ سلیمانی چی طرح اسٹینڈرڈ نہ۔ من گوشاں کہ مئے زبان کوہ سلیمانی بھی شر، رکشانی بھی شر، بلوچی مئے وتی بلوچی ہیں۔ نی یک گونڈکیں مثالے من دیاں کہ ہنچو کہ من گپ جا سندھی زبان ہے۔ سندھی زبان ءَ کہ مطلب اشانی گپ کنگ ءِ انداز، ڈائلیکٹ، آ انی اتکا متفق بیتگاں۔ مرچیگا چیں تقریباً 400 سال، 300 سال پیش۔ ہمے کہ ہنی نبشتہ کنگ بیگیں، اسٹینڈرائز آئی ءَ کہ گوشنت نا، 52 جو استیں آباں ہمشن سرا۔ ہنی مئے گورا بالفرض ما ایش سرا متفق نہ ایں۔ ہنی لاڑکانہ ءَ تو روے، شکارپور ءَ روے، برزی سندھ ءَ۔ اگاں ما اے کہ درمیان سندھیں یا لاڑی سندھیں، اے مچھی ءَ گوشی مچھی۔ بلے برزا برا گوشی تی مشی۔ اے گوشی مچھی چھپکو ڈئی چھڈائے وئی، آ گوشی مشی شپکو ڈئی چھڈائے وئی۔ بلے اودا مطلب شو سو لکھگ نہ بی، لکھگ ہما سین بی، آ وتی حساب ءَ وانیتی۔ نی ما، منی مطلب گوشگ مقصد ہمشی، انچو کہ منی وتی خیال ہے نا، گوشگ مقصد ہمشی کہ مئے باید ہے کہ ما یک اسٹینڈرڈ، ضروری نہیں کہ مکرانی مطلب ڈائلیکٹ بھی ضروری نہیں کہ وتی خیال ہے کہ انچو ما گوشت کہ اوار توار بھی، پرچہ کہ کس تو اے بنیاد ءَ رد کت نہ کنے کہ بھئی تئی لفظ بلوچی نہ ہاں۔ مثال دیگا جنرل تئی گپ ءِ حوالہ نہ، جنرلی گوشگا۔ باید ہوار توار بہ بی، ہر کس وتی ڈائلیکٹ ءِ سبب نبشتہ بکن۔ جی، بالکل۔ پدا دیم ترا ہوار توار یک اسٹینڈرڈ وت رواج گری۔ جی، بالکل۔ ہمے وڑا بازیں مئے رائٹر نبشتہ کار دیم آتکاں۔ باز منت شمئے، وہد مئے کم ایں، مئے گڈ سرا مردم وتی ماتی زبان ءَ وانگ ءَ باز لج کن یا آئی اہمیت ءَ سرپد نہ بی۔ حالانکہ ماتی زبان سک اہمیت ءَ۔ شما لس مہلوک ءَ کہ مئے مراگش ءَ چارگ ءَ، ماتی زبان ءِ ارزشت، وانگ ءِ، نبشتہ ءِ چچو المی، ہمے کلہ یا شما وتی لس مردم ءَ چے گوشے؟ تو بگوش۔ سر، ماتی زبان ءِ وانگ آیا سرپد بیگ انچو ضروری ہے، انچو کہ آ دومی لینگویج ءَ پوہ بیگ و سرپد بیگ کنگ۔ اے باز ضروری ہے پہ، اے باز ضروری ہے پہ زاگاں۔ ہر کجام لینگویج ءَ کہ تئی رائٹنگ نہ بی، تئی زاگ نہ وانا، آیا چہ لج کن، آ زبان ختم بی۔ چونکہ عربی ختم بوت، سر، سنسکرت ختم بوت۔ مئے ماتی زبان ءِ دیمروئی واسطہ ہر کس ہرچی کہ کارا کس کن، ہرچی وسا ہمکریں، ہر مردم دستا ہمکریں کہ کارے بی آ بلاں بکن۔ سر، منی گپ ہمش کہ انسان زند چہ زبان ہے۔ اگر تی زبان ہستیں تو زندگ ہے، زبان نیستیں انسان زند نہیں، وتی گونڈواں۔ باز مہربانی شمئے، لک منت، فائزہ تو مہربانی۔ مئے وہد مارا موہ نہ داں، بازیں جستے مئے ذہن توکا است، شمئے لک منت۔ جی شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی ءَ موکل بدیے۔ اللہ ءِ باہوٹ۔